ڀئي ساڌ سنگت سڀئي پريم سان جئڪار لڳايو بول گرو نانڪ صاحب. جنهن ڀومي تي جنهن پرٿويء تي هري ڪيرتن ٿئي ٿو، سنتن جي وارتالاپ ٿئي ٿو، اها ڀومي ته پوتر آ، جيڪي اچي ڀومي تي ويهن ٿا، اهي به نمسڪار جوڳ آهن. جيڪي به مائي ڀائي هن گهڙي هن وندر ۾ ويٺا آهن، سڀني کي نمسڪار. مٿي وڃي معافي. سنسار ۾ پرارٿنا ڪن ٿا ته هي منهنجا مالڪ! هيء ٻيڙي جيڪي آهي، هن سنسار ۾ آهي. هن کي کٽڪو جيئن درياء ۾ ٻيڙي هوندي آهي، کٽڪو هوندو آهي لهرن جو، ڪنن جو، طوفان جو. تنهن طرح هر ڪنهن انسان جي هيء جيون روپي ٻيڙي هن سنسار ساگر ۾ آهي. هتي وري کٽڪو ڪهڙو آهي؟ ڪام، ڪروڌ، لوڀ، موهه، اهنڪار جو، پنجئي وڪارن جو. اهي پنج وڪار اهڙا بڇي ڇڏيا آهن مالڪ جو سائينء سان اهو پيار ڪرڻ ڏين ئي نٿا. چئو سري رام. پر زندگي اسان کي ملي آهي ان بندگي جي لاء. زندگي تو بندگي نهين تو شرمدگي. انسان ۽ حيوان ۾ تفاوت ئي اهو آهي جو انسان ۾ ٻڌي آهي، ڪرم ۾ آزاد آهي، مالڪ جي بندگي ڪري سگهي ٿو. سنتن ڪڏهن نه گهوڙي کي، گڏهه کي يا ڪتي کي وچن سان ٻڌايو، انسان کي ٻڌائيندا آهن. ڇاڪاڻ ته ان ۾ ٻڌي آهي، ٽاپ آف ڪريئيشن چيو آهي ته ويچاري انسان کي وري اهي وڪار جيڪي آهن سدائين آتما جو آنند لٽي رهيا آهن ۽ سائين سان پيار ڪرڻ ڏيڻ ئي نٿا. چئو سري رام. چون ٿا تون سنسار ۾ آيو آهين ته اندرين تي ضابطو رک. چئو سري رام. خاص جيڪي اندريون آهن اکيون، زبان ۽ ڪن. اهي ڪن جيڪي آهن پرائي پچر کان هٽائي هري ڪيرتن ۾ لڳاء. اکيون جيڪي آهن ڪدرشٽي کان هٽائي ڪري ستگرو جي ڌيان ۾، پرڀو جي ڌيان ۾ لڳاء ۽ زبان جيڪا گندو ڳالهائي ٿي، گندو کاڌو کائي ٿي پئي، انهيء کي ستوگڻي کاڌي تي هير ۽ پرڀو جا گڻ ڳاء، چئو سري رام. صبح ۾ ته گڏجي ڪري مالڪ جا زبان سان گڻ ڳايون، ائين ناهي ته صرف اسان کي ڳائڻو آهي، توهان کي بس منع ٿيل آهي، نه. هي در اهڙو آهي جو سڀني کي اها آڇ، چئو سري رام. چيو وڃي ٿو ڀائي توهان به ڀلي هري گڻ ڳايو، سنت جنا ۾ هر جس ڳايو، ڪوٽ جنم ڪي دوک گوايو، چئو سري رام. سو رسنا معنيٰ آهي زبان، زبان تڏهن هن جيو جي پوتر آهي. ڪبير صاحب چئي ٿو رسنا تو تب لڳ ڀلي جب لڳ ڪيئي رام، ناهي تو ڪاٽ ديجي ڀلو نه مک ۾ چام. جيئن جتي لاهيندا آهيون، جتين جا ڌاڳا ڇوڙيندا آهيون، پوء ٻيو به چوندا ڀئي چمڙي کي هٿ لاٿو ٿي، هان؟ هٿ ڌوئي ڪري پوء درٻار ۾ وڃ ته هو چمڙي کي هٿ لائڻ سان جي اپوتر ٿئي ٿو تئين ته هي زبان جيڪا آهي نه اپوتر آهي. پوتر تڏهن ٿئي ٿي جڏهن مالڪ جو نانء ڳڻي ٿي. صاحبن ته وڏي ڳالهه ڪئي آ، جت مک نام نه اچرئ، بن نانء ويرس کاء، نانڪ ايوي ڄاڻيئي، تت مک تڪان پاء. چئو سري رام. جت مک نام نه اچرئ، جنهن مک مون ڀڳوان جو نالو آواز نٿو نڪري. جت مک نام نه اچرئ، بن ناوي رس کاء. ۽ سوادي ڀوڄن کائي ٿو، مالڪ جي بخشي ڏنل کائي ٿو پيو. جت مک نام نه اچرئ، بن ناوي رس کاء. نانڪ ايوي ڄاڻي. ڀائي توهان اهو ڪري سمجهو ته تت مک ٿڪان پاء. ان جي مک ۾ ٿڪون پون ٿيون. چئو سري رام. سو جيڪي ڀاڳشالي پرش آهن اهي اچي ڪري هن وندر ويهن ٿا ۽ نام جو اچارڻ ڪن ٿا. ڀئي صاحبن دلداري به ڏني آ. جني نام ڌيايا گئي مسقط گهال، نانڪ تي مک اجلي ڪيتي ڇٽيندا. جن نام جو اچارڻ ڪيو آهي انهن جا مک اجليا انهن جي سنگ ۾ ڪيئي تري وڃن ٿا. چئو سري رام. سري رام جئي رام جئي.